آج کے تقریباً 1400 سال سے بھی زیادہ پہلے جبریل امین نے اللہ کا ایک پیغام سنایا تھا، وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا۔ اور ایک موقع ایسا آنے والا ہے کہ جنت کے اندر یہ پیغام سنایا جائے گا، اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا۔ آئیے ایسا ہی ماحول پیدا کرنے کے لیے ایک عظیم ہستی کو جو سرزمین سہارنپور سے تشریف لائے ہوئے ہیں، یعنی قاری طیب جمال صاحب مظاہری دامت برکاتہم العالیہ، جو مدرسہ ابی بن کعب سہارنپور سے تشریف لائے ہیں، ان سے گزارش کی جائے اور درخواست کی جائے کہ پڑھے جاؤ قرآن ایک مخصوص لہجے میں، پڑھے جاؤ قرآن ایک مخصوص لہجے میں، صفائی ہوتی جائے قلب کی ہر ایک لمحہ میں۔ اور کتنا پیارا رب کا یہ قرآن ہے، یہ خدا کا آخری فرمان ہے، اس میں پنہا ہے فلاح دو جہاں، ہر جگہ اس کا بڑا فیضان ہے۔ آئیے فیضان حاصل کیا جائے قاری طیب جمال دامت برکاتہم العالیہ سے، جو عالمی شہرت یافتہ شخصیت ہے، اور مجمع کو بالکل سکون اور اللہ کی رحمت اترتا ہوا دیکھا جائے۔ آپ حضرات اپنی جگہوں پہ تشریف رکھیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ۔ هَذَا مَا تُوعَدُونَ هَذَا مَا توعدون لِكُلِّ أَوَّابٍ حَفِيظٍ۔ من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب۔ ادخلوها بسلام، ادخلوها بسلام، ذلك يوم الخلود۔ اللہ اکبر۔ دم کی ہو رہا ہے، اس میں صحیح کرو کے لیے آواز کو صحیح کرو۔ ادخلوها بسلام، ذلك
للمتقين غير بعيد وأزلفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لكل أواب حفيظ من خشي الرحمن بالغيب. ما شاء الله. من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب. من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بسلام ذلك يوم الخلود. ما شاء الله. لهم ما يشاءون فيها ولدينا مزيد. وكم أهلكنا قبلهم من قرن هم أشد منهم بطشا فنقبوا في البلاد هل من محيص. إن في ذلك لذكرى لمن كان له قلب. إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب. فاصبر على ما يقولون وسبح بحمد
الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود فاصبر على ما يقولون وسبح بحمد ربك فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود واستمع يوم ينادي المناد من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج واستمع يوم ينادي المناد من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج إنا نحن نحيي ونميت وإلينا المصير واستمع يوم ينادي المناد من مكان قريب واستمع يوم ينادي المناد من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج إنا نحن نحيي ونميت إنا نحن نحيي ونميت وإلينا المصير يوم تشقق الأرض عنهم سراعا ذلك حشر علينا يسير सारा खींच के रख दिया इसने गला إنا
نحن نحيي ونميت وإلينا المصير يوم تشقق الأرض عنهم سراعا يوم تشقق الأرض عنهم سراعا ذلك حشر علينا يسير نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون أصحاب الجنة هم الفائزون لا أصحاب الجنة هم الفائزون وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو
الرحمن الرحيم هو الله الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله سبحان الله عما يشركون هو الله الذي لا إله إلا هو الملك لا هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق بسم الله الرحمن الرحيم بسم الله
خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى بسم الله الرحمن الرحيم والضحى والضحى ووجدك عائلا فأغنى بسم الله الرحمن الرحيم
سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم जज़ाकुमुल्लाह। थोड़ी सी अजान भाई माइक वालों इसके अंदर ट्रेबल बढ़ा दो यार, ट्रेबल बढ़ाओ, मिड भी बढ़ा दो। बात तो ये थी कि सुनाओ नगमे कुरान को, सुनाओ नगमे कुरान की हम बेदार हो जाएं, अधेरों से निकलकर साहबे अनवार हो जाएं। और यही सिलसिला चल रहा था, लेकिन अजीब बात है माइक साथ नहीं दे रहा। आइए हजरत कारी साहब की ज़बान से अजान सुने और फिर इंशाअल्लाह दिल भाई की कलाम को सुना जाए। मैं हमारे अहबाब की तमन्ना है इंशाअल्लाह अज़ान सुनाऊंगा। उससे पहले उनकी तमन्ना है कि इमाम हरम और तकबीरात इंशाअल्लाह आपको सुनाऊंगा मुख्तसरन। सबसे पहले मक्का मुकर्रमा के इमाम शेख सऊद इब्न इब्राहिम अश-शुरैम अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها
لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين। मक्का मुकर्रमा के एक इमाम बुलबुल हरम के लक़ब से मशहूर हैं शेख अब्दुल्लाह इब्न अव्वाद अल-जुहनी। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين شهد الله أنه لا إله إلا هو لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب। शेख अब्दुल रहमान अस्सुदैस के अंदाज में कोशिश तो मैं पूरी करूँगा, शर्त यह है कि ये माइक पूरी करने दे। मुझे खुद को आवाज़ मेरी अपनी पता नहीं चल रही थी, मैं ही पढ़ रहा हूँ। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिना الصراطल मुस्तकीम صراطल الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. جزاك الله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. ما شاء الله. جزاكم الله. بارك الله. تقبل الله. اللهم زد فزد.